Bemana nyuho manzani waho Asma binti Abi Bakr rahaka jahansi raha tujurunge na usukani wa hevoli Asma karadhi uhensi hevoli ufumme mbabi unembashwi rutamani yebu Asma'i wanayembe watukufu Asma'i mwana Abu Bakr Siddiqi usukwa leo harimwe erdarasa rutamani ya wanayembe tsawanu atamaudu wanayembe wanu rutamani ya walenronronro wakati unu maudu ronane bu Asma binti Abi Bakr riwonena mna ujoka hufa baho gamanzo niwonena mna Asma joka hufa nane mwana gake Abdullah wajoka hufa mashujaa hata mpaka damu ngara joko nana mnyesimu na rinkeza khairi ya rinike baraka na maisha mema yejorate maudu abarate abohurate sekre deme vantongo vualada vabastui e kaze longonga zijisao zohambwa ladatu vualada baseke lada yenjeza sukar ye lada yenjeza njizi yoka yambwa lada yohambwa bastui hasirengaze bastui yabo husawale oka edarasa ze erdarasa neze boingi karto harimwa ladatu karto harimwa lada ngasi harimwa bastui zisazi shilia eladatu ziheya harimwe ladatu abasa zinjie harimwaye bastui mnyezi mungu narinikeza khairi na baraka njema mnyezi mungu ajaleze duwa zake mitume zinu zike mwafaka nasi zike khairi nasi zike baraka nasi hunduniani na akhira mungu ajale waluwa wade wakundra unono wanzo misafara ikiri wanzo makartase mapimizi mungu ajale wanduwa ya hundra wanzao wahundre hazi mungu ajale wahundre zihazi wanzo wazaye mungu ajale wazaye wanzao misafara wa hundre wanzo wana wa hundre walona wana wadunga nziambi mejezo harumenzi ya njema miezi mungu ajele haina wanzo haja ulona haja wanzo ze permine ze kodi mungu ajele wazi hundre haina ulona haja miezi mungu mnike haja hake heze duwa rizomba wazinu zahe mitume miezi mungu ajele arinike zaheri nga wedu wa mtume Zakaria za ho wana rihonro wana ngari hombao harumaze duwa zinu nga wedu wa ya hunono ya mtume Ayubari hombao harumaze duwa zinu huko garjore nga 2 minute 3 minute kartido leta nga wedu wa ya hele fahamo wana hatu wakene fahamwe na akili njema rjoka hiomba tena ilobu harivano ngabo yedua ya mungu rikifadhine madui ya mtume Ibrahima ya yomba mungu rikifadhine madui noheze rohombi neze gosu na mafitina ne masahiri ngabo yedua tena ya he ze haja mungu nikeze haja ngabo ya huwa nruwa ume wanzo wanruwa she wanzo wanruwa ume ngabo zedua zonzi pia haina hajarilo nizo mungu nike ya rikifadhine zembi ya risamihe madhambi ngabo yedua tena mbaba tu adamu ya yomba dena hawa mungu wa samihe madhambi a'udhu billahi minashaitanirrajim bismillahirrahmanirrahim narudobo shilea riboshelea astaghfirullah naribosheleu duwa ya duwa za tu partaje ngujujua bezabaha ya partaje video riboshelea duwa nga jora nga 3 minute a 4 minute astaghfirullah ya arhamar rahimin ya hannan ya mannan ya dhal jalal wal ikram ya dhal jalal wal ikram ya arhamar rahimin la ilaha illa anta subhanaka inna kunna min adh-dhalimin la ilaha illa anta subhanaka inna kunna min adh-dhalimin ya arhamar rahimin ربنا يا ارحم الراحمين قد مسنا الضر وانت ارحم الراحمين فاكشف ما بنا من ضر يا ارحم الراحمين قد مسنا الضر وانت ارحم الراحمين
وأنت أرحم الراحمين، فاكشف ما بنا من ضر، نردو بشليا فاكشف ما بنا من ضر، فاكشف ما بنا من ضر. بسم الله الرحمن الرحيم، حسبنا الله ونعم الوكيل، نردو بشليا مغاري فاضني زمان لويتين أزل وزن فيها، حسبنا الله ونعم الوكيل، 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 حسبنا الله ونعم الوكيل. ربنا إننا لمغلوبون فانتصر، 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 ربنا إننا لمغلوبون فانتصر. بسم الله الرحمن الرحيم، ففهمناها سليمان، ففهمناها سليمان، ففهمناها سليمان، ففهمناها سليمان، وكلا آتينا حكما وعلما، وكلا آتينا حكما وعلما، اللهم زدنا علما، وارزق لأولادنا، وارزق لأولادنا وبناتنا وذرياتنا فهم النبيين، فهم النبيين، فهم النبيين، وحفظ المرسلين، وحفظ المرسلين، وإلهام الملائكة المقربين، وإلهام الملائكة المقربين. بسم الله الرحمن الرحيم، ربنا ظلمنا أنفسنا، ربنا ظلمنا أنفسنا، ربنا ظلمنا أنفسنا، وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. بسم الله الرحمن الرحيم، ربنا لا تذرنا فردا، ربنا لا تذرنا فردا، ربنا لا تذرنا فردا، وأنت خير الوارثين، وأنت خير الوارثين، ربنا لا تذرنا فردا، وأنت خير الوارثين. ربنا هب لنا، ربنا نردو شليا زد وزهيم تمين رجو تيمي زبها، ربنا ربنا هب لنا، هب لنا من لدنك، من لدنك ذرية طيبة، ذرية طيبة، إنك سميع الدعاء، إنك سميع الدعاء، إنك سميع الدعاء، إنك سميع الدعاء. يا من يهب لمن يشاء إناثا، يا من يهب لمن يشاء إناثا، يا من يهب لمن يشاء إناثا، ويهب لمن يشاء الذكور، ويهب لمن يشاء الذكور، أو يزوجهم ذكرانا وإناثا، أو يزوجهم ذكرانا وإناثا، ويجعل من يشاء عقيما، ويجعل من يشاء عقيما، لا تجعلنا عقيما، لا تجعلنا عقيما، لا تجعلنا عقيما. ربنا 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 هب لنا، هب لنا من لدنك ذرية طيبة، إنك سميع الدعاء، إنك سميع الدعاء، إنك سميع الدعاء. بسم الله الرحمن الرحيم، عسى الله أن يأتيني بهم جميعا، عسى الله أن يأتيني بهم جميعا، عسى الله أن يأتيني بهم جميعا. بسم الله الرحمن الرحيم، إنما أشكو بثي وحزني إلى الله، وأعلم من الله ما لا تعلمون. بسم الله الرحمن الرحيم، نرام لا إله إلا الله، من يزم قنقروزي سو كاين دي رمبي دنيا نمارزي كوريني كوبيا إيه غابو واساتين رام بي كباتي مغو توتين داي رام بيو كباتي نا وجور توار ما تابو توتين الله باسي ردو هم لا إله إلا الله إلي ربه دو ارتميزي. أعوذ بالله من الشيطان الرجيم، أمن خلق السماوات والأرض وأنزل لكم من السماء ماء فأنبتنا به حدائق ذات بهجة ما كان لكم أن تنبتوا شجرها أإله مع الله، أمن خلق السماوات والأرض وأنزل لكم من السماء ماء فأنبتنا به حدائق ذات بهجة ما كان لكم أن تنبتوا شجرها أإله مع الله. لا إله إلا الله، لا إله نردب شلا، لا إله إلا الله، لا إله إلا الله، أإله مع الله، لا إله إلا الله، لا إله إلا الله، أإله مع الله، بل هم قوم يعدلون، أمن جعل الأرض قرارا، وجعل خلالها أنهارا، وجعل لها رواسي، وجعل بين البحرين حاجزا، أإله مع الله، أإله مع الله، بل أكثرهم لا يعلمون، أمن يجيب المضطر إذا دعاه، أمن يجيب
يجيب المضطر إذا دعا. أمن يجيب المضطر إذا دعا ويكشف السوء ويجعلكم خلفاء الأرض. أإله مع الله، أإله مع الله، أإله مع الله، أإله مع الله، قليلا ما تذكرون. اللهم أنت المجيب ونحن المضطرين، اللهم أنت المجيب ونحن المضطرين، فاكشف ما بنا من ضر، فاكشف ما بنا من ضر، فاكشف ما بنا من ضر. أمن يهديكم في ظلمات البر والبحر ومن يرسل الرياح بشرا بين يدي رحمته. أإله مع الله، أإله مع الله، أإله مع الله. تعالى الله عما يشركون. أمن يبدأ الخلق ثم يعيده ثم ومن يرزقكم من السماء والأرض. أمن يبدأ الخلق ثم يعيده ومن يرزقكم ومن يرزقكم ومن يرزقكم. انت بهم رزقيوني ومنكون وانا نمال نزهاز ننرو من نرواش نونون يسانت. انت بهم نكون مرزقيا وبيا يتوتي الله انغاني نمغوا سايا كاريتين توتين داوة لا إله إلا الله. ومن يرزقكم من السماء والأرض أإله مع الله. قل هاتوا برهانكم إن كنتم صادقين. قل لا يعلم من في السماوات والأرض الغيب إلا الله وما يشعرون أيان يبعثون. اللهم انقرهم باوهما الزناها ونزي صفزها ورينيك زي حجزها توريتو لزي مواد ورينيك مشاميما ورسامي كما ذنبي ورجلرك وانروا خيري رسيرو وانا رزفا ميران روشا هاتورو وارزا يا رب العالمين. رحينا مرورانزو أسباب داوي نحينا مرودونغو زدار سازنوبي يا رب العالمين. قرهم باو همدناها هو. اللهم إنا نسألك بأسمائك الحسنى يا من هو الله الذي لا إله إلا هو الرحمن جل جلال الله الرحمن جل جلال الله الارتمي زلوة الرحمن جل جلال الله الرحيم جل جلال الله الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابض الباسط الخافض الرافع المعز المذل السميع العدل اللطيف الخبير الجليل الرقيب السميع العدل اللطيف الأول الآخر الظاهر الباطن الوالي المتعالي البر والتواب المنتقم العفو الرؤوف مالك الملك ذو الجلال والإكرام المقسط الجامع المعطي المانع الضار النافع النور الهادي البديع الباقي الوارث الرشيد الصبور الأول الآخر المقدم المؤخر الحي القيوم له الأسماء الحسنى والصفات العلى على فقهر وحكم فعدل الحنان المنان إن الله على كل شيء قدير. اللهم آمين اللهم آمين اللهم آمين أربشلي آمين. اللهم صل وسلم على نبينا محمد. الحمد لله رب العالمين والصلاة والسلام على النبي محمد صلى الله عليه وسلم. اللهم اهدنا في من هديت وعافنا في من عافيت وتولنا في من توليت وبارك لنا فيما أعطيت وقنا شر ما قضيت فإنك تقضي ولا يقضى عليك وإنه لا يذل من واليت ولا يعز من عاديت. تباركت ربنا وتعاليت فلك الحمد على ما قضيت ولك الشكر على ما أنعمت به وأوليت. اللهم إن كان رزقنا في السماء فأنزله وإن كان في الأرض فأخرجه وإن كان في البحر فأطلعه وإن كان بعيدا فقربه وإن كان قريبا فيسره وإن كان قليلا فكثره وإن كان كثيرا فبارك لنا فيه وارزقنا من حيث لا نحتسب. اللهم إنا نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والسلامة من كل إثم والفوز بالجنة والغنيمة من كل بر والسلامة من كل إثم والفوز بالجنة والنجاة من النار. اللهم استر عوراتنا وآمن روعاتنا. اللهم استر عوراتنا وآمن روعاتنا. يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين فرج همومنا
نفس كروبنا اقضي حوائجنا ارزقنا ذرية طيبة لا تذرنا فردا وأنت خير الوارثين. اللهم لا تدع لنا في مقامنا هذا ذنبا إلا غفرت ولا هما إلا فرجت ولا عيبا إلا سترت ولا محتجا إلا كفيت ولا طفلا إلا ربيت ولا عسيرا إلا يسرت ولا مريضا إلا شفيت ولا مسافرا إلا بلغته وسلمت ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها ويسرتها. ارحم الراحمين. اللهم فك أسرنا وفك أسر المأسورين يا ذا الجلال والإكرام واغفر لنا ذنوبنا واغفر لآبائنا وأمهاتنا وزواجنا وأولادنا وبناتنا إنك على كل شيء قدير. ولمن أحبنا فيك ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ألف بين قلوبنا ألف بين قلوبنا وارزقنا الخيرات والبركات واستجب دعاءنا إنك تعلم جميع حوائجنا فقضها يا علام الغيوب. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا مولانا إنك أنت التواب الرحيم. وصل وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا والحمد لله رب العالمين.